اے بھائی ٹھیک ٹھاک ہے، برابر ہے، طبیعت وش ہے۔ ما یار کیک بسکٹی ورگی کجا لگتگاں؟ اچھی دراجیں بسکٹے۔ چاوال ہے۔ چاوال ہے۔ اے چی ہے پو؟ اے ویپر ہے۔ پو پہ ایران اے ویپر ہے، چار دیواری ہے۔ اے ویپر ہے۔ قیمت چی چکے؟ قیمت 40 روپے۔ تو 40 روپیہ؟ ہاں۔ ایشی مردم بوا وڑا نان ماوا 40 روپیہ آیا۔ سنگت اے ویپر ہے چا؟ مطلب چا ایران ہے۔ نہ، اے بسکٹ کیک زندگ بات اٹھے با۔ اے اگا اے مبتیں مارا شدا کشتگا ایران مبتیں۔ ادا چا اگا تو سفری روے تر نانی چیزی گون نہیں، ایشی بار گون۔ اے چار دیوار بزا تو نان ایوا۔ قیمت 40 روپیہ۔ اے پاکستان بتے، پاکستان یکی شو قیمت 100 روپیہ کتگا۔ ایران تو سلامت بات۔